اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد و آل محمد۔ اے برادران ایمانی، اڄ او ترائے چیزاں جناب دے خدمت وچ پیش کرنیاں، جنہاں ترائے چیزاں دی وجہ توں اللہ دی زمین نالہ و فریاد کریندی ہے۔ اللہ دی زمین روندی ہے، اپݨے مالک و خالق اللہ کوں صدا ݙیندی ہے، پکریندی ہے۔ رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرمیندن، اللہ دی زمین تے گردے، اللہ دی زمین روندی ہے، اپݨے مالک و خالق اللہ کوں پکریندی ہے، مظلوم دے ساتھ ݙیندی ہے اور ظالم کوں نفرت اور بیزاری دا اعلان کریندی ہے۔ اللہ دی بارگاہ اچ زمین اپݨے آپ کوں مظلوم دا ساتھ ݙیوݨ واسطے تیار اور ظالم کول چھٹکارے دا اعلان کریندی ہے۔ جݙاں ناجائز کوئی انسان کہیں دا خون دا قطرہ وہیندا ہے۔ دوسرا کم، جݙاں زمین روندی ہے، اللہ کوں فریاد کریندی ہے، پکریندی ہے، او اے گناہ ہے۔ جݙاں کوئی انسان ناجائز کم کرݨ توں بعد، بدکاری کرݨ توں بعد، نافرمانی خدا کرݨ توں بعد، اللہ دی حکومت اچ رہ کے رہی، اللہ دے نال جنگ کرݨ دے اعلان توں بعد، کیا مثلاً بدکاری کرݨ توں بعد جیلے کوئی انسان غسل کریندے، اوندے غسل دا پاݨی جیلے زمین تے گردے تاں اللہ دی زمین روندی ہے، فریاد کریندی ہے، ایں بندے کولوں نفرت دا اظہار کریندی ہے اللہ دی زمین، اور اللہ دی بارگاہ دے وچ مقدمہ درج کریندی ہے۔ تیسری کیڑھی شے ہے جیندی وجہ توں زمین روندی ہے، زمین کوں تکلیف ہوندی ہے، اپݨے مالک کوں ہکلاں مریندی ہے؟ جݙاں سورج نکلݨ کول پہلے کوئی انسان ستا ہویا ݙیہدی ہے زمین، کیونکہ حکم ہے، اے روزی دا وقت ہے، اے اللہ دے نال مناجات دا وقت ہے، اے خالق اکبر کوں پکارݨ دا وقت ہے، لیکن اے وقت سمݨا زمین کوں اتنا ناپسند ہے۔ اگر جیلے ݙیہدی ہے سورج نکلݨ کول پہلے کوئی بستر تے موجود ہے، ستا ہوئے، تاں اللہ دی زمین روندی ہے، اپݨے مالک و خالق کوں فریاد کریندی ہے۔ تاں برادران ایمانی، انہاں ترائے چیزاں کول اساں ساریاں کوں نفرت کرݨی چاہیدی ہے۔ اللہ دی زمین کوں رواوݨا نہیں چاہیدا۔ اللہ دی زمین اپݨے مالک و خالق دی بارگاہ وچ ہمیشہ ساݙے واسطے باعث رحمت بݨے، باعث زحمت نہ بݨے۔ ایہا تاں وجہ ہے کہ مولا امیر علیہ السلام سورج دی طرف مخاطب ہو کے ارشاد فرمیندن، اے سورج، گواہ راہویں، علی نے تیکوں ابھردا ݙٹھے، لیکن تیں علی حیدر کرار کوں کݙہیں ستا ہویا نہیں ݙٹھا۔ والحمد للہ رب العالمین۔